اچھا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ چاچا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال؟ اچھا، بند تھی ڳئی، تھی مالے، سلام۔ جی دوستو، میں تہاݙا سڄݨ تے ٻیلی اللہ بخش ہمراہی۔ دوستو، گھبراوݨا نہیں، پریشان نہیں تھیوݨا۔ اڄ تہاکوں اساں اپݨا ہیڈ کوارٹر ݙکھیسوں چھپے رستم ٹی وی دا۔ اے تہاکوں پتہ لڳسی کہ واقعی تے جیڑھے اے وی ݙیکھ گھنو، جیڑھا کوئی کرسی تے ٻیٹھے، یا کوئی بس تے ٻیٹھے، یا کوئی کہیں گݙی تے ٻیٹھے، یا کوئی لت تے لت چڑھا کے ٻیٹھے سیا۔ گھبراوݨا نہیں، ڈھاوݨا نہیں، ݙرنا نہیں، تساں سامݨے آوݨے۔ اڄ لڳ ویسی پتہ۔ اڄ میݙی ٻئی ڳالھ سݨ گھنو، اگر جیکوں محبت تے پتہ لڳ ویسی، اے ٹلی ٹلی وڄاوݨی ہے یوٹیوب تے۔ یوٹیوب تے اے ݙیکھ گھنو کہ چھپے رستم ٹی وی جیویں سرچ کریسو، اوندے اتے واٹس ایپ نمبر we لکھیا ہویا ساݙا۔ واٹس ایپ نمبر تے ٹلیاں وڄاؤ، پتہ لڳ ویسی، ٹلی ٹلی وڄاؤ، پتہ لڳ ویسی۔ ٹلی تلے تلے لکھیا، اے نکر دے وچ ہوسے وی۔ تساں ٹلی وڄیسو تہاکوں پتہ لڳسی کہ اڄ اساں تہاکوں اپݨا دفتر ݙکھیندے پئے ہیں۔ بڑا ماحول، بڑا وی آئی پی۔ اے جیڑھی سڑک ویندی پئی نا، سدھی سامݨے جیڑھی سڑک ویندی پئی ہے، ݙیہدے پئے وے ساری۔ اے سدھی اسٹیشن توں تے شجاع آباد توں ویندی پئی ہے، شجاع آباد شہر دے وچ۔ تے اے جیڑھی تہاکوں اے سڑک ݙکھیندا پیا، ایݙوں سوئی گیس آلی، اے ݙیکھو سڑک ݙیہدے پئے وے۔ اے سدھی سڑک سوئی گیس توں، تے سوئی گیس تے شجاع آباد، اے جیڑھا ساݙا دفتر ہے، اے ݙیہدے پئے وے، اے سامݨے دفتر ہے ساݙا۔ ہیں؟ اے کیڑھے کیڑھے کلر دی شیٹ ہے؟ جی ہاں بھائی، سی آفس میں، ڈی سی آفس میں شیٹ ہے۔ جیڑھے بندے کول ٹیلنٹ ہے، چھوٹا موٹا، جیندے کول وی، اگر او ساݙے کول آوݨا چاہندے تاں ضرور، جی بسم اللہ، اول حاضر، آ سڳدے ساݙے کول۔ اڄ تہاکوں اساں بڑے وی آئی پی ماحول دا پروٹوکول نال تہاکوں ہر چیز ݙکھیسوں۔ آؤ دوستو، اے ݙیکھ گھنو کہ اے ساݙا دفتر جیڑھا بݨدا پئے نا، بڑا وی آئی پی دفتر بݨدا پئے، اور اساں خرچے کیتی پئے ہیں تے۔ تے جناب، ساݙے جیڑھے رانا صاحب، حسن صاحب، ڈائریکٹر صاحب جیڑھے ہن، او بڑا خرچہ کریندے پئن تے بڑا وی آئی پی خرچہ کریندے پئن۔ دوستو، اے اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں دفتر اپݨا۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ میرے دوستاں نے بڑے کالاں کیتے، ہک کال رکدی، ٻئی کال آویندی، ہک رکدی، ٻئی کال آویندی، بڑا تے بڑا۔ اچھا تے ہک منٹ چاچا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ چاچا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال؟ اچھا، بند تھی ڳئی، تھی مالے، سلام دعا۔ اچھا چاچا، اے کݙوں کیتی آنے؟ چاچا، اے کیتی آنے، دربار کیڑھی ہے؟ اے پیر مسافر والی دربار۔ اچھا، اے کتنے دا کیتی؟ اے 14,500۔ 14,500 روپے دا۔ اے کتنا وزن ہوسی دا؟ اے 16 کلو گوشت۔ 16 کلو گوشت ہوسی، 16 کلو گوشت دے ول پیسے بݨا تے کتنے؟ 14,500 بندے؟ اے 1000 روپے۔ 1000 روپے کلو، اور 16 کلو 14.5، یعنی کہ تساں ول 1000، 1500 روزی کماندے وی وے۔ ٹھیک ہے، شاباش، شاباش۔ اے سئیں مزدور لوگ ہن، اے وپاری ہے۔ انہیں جناب ہک ٻکرا خرید کیتے 14,500 روپے دا، تے ہݨ وچیسی 16,000 روپے دا، 1000، 1500 روزی لبھ ویسی غریب کوں۔ تے دوستو، مہربانی چاچا جی، شکریہ نوازش۔ تے دوستو، اڄ آپ دفتر ݙکھینے اپݨا، تے بڑا کمال دا دفتر۔ اے سر ماشاءاللہ ݙکھیسو ساݙا پہلا۔ اے سامݨے ماشاءاللہ زبردست، زبردست۔ اڄ تہاکوں اساں اپݨا دفتر ݙکھیسوں، کم تھیندا پئے اڄ انہاں مزدوراں نال۔ سر جی، باتھ روم آنے۔ مسجد والے بݨ ڳیا۔ ہاں۔ مسجد وچ گھدی ونڄ استاد کوں۔ توں نال گھدی ونڄ، شوق نال۔ اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں اپݨے دفتر دی چھت، چھت بݨدی پئی ہے، تیار تھیندی پئی ہے۔ اڄ میں تہاݙی ڳالھ مہاڑ کرویساں۔ تے ݙوجھی ڳالھ اے، ملک عیدن نے رحیم یار خان توں فون کیتے میکوں کہ یار میرا ناں لازمی گھنے۔ ملک عیدن پنوار ترنڈہ شہر دے وچوں، ضلع رحیم یار خان دے۔ تے میں وی اوندا شکریہ ادا کرینا کہ انہاں میری کال کیتی ہے۔ باقی کالاں سعودیہ دے وچوں، تے دبئی دے وچوں، تے ملیشیا دے وچوں، ایشیا دے وچوں بڑیاں کالاں ہن۔ آؤ تاں میں اڄ دفتر ݙکھیندا پیاں اپݨا کہ چھت لڳدی پئی ہے۔ تے اے چھت، اے جناب چھت تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ السلام علیکم۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ بھائی جان، ٹھیک ہو؟ جی۔ لالا ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ جی۔ اے ساݙی چھت تیار کریندے پئے وے؟ جی۔ اچھا، اے ݙسیسو کہ کتنے ݙینہہ تیار تھی ویسی؟ تقریباً 2 ݙینہہ۔ اے 2 ݙینہہ تیار تھی ویسی۔ اچھا، اوں دے باوجود اے ݙسیسو ساکوں، ایکوں سݙیندے کیا ہے وے؟ False ceiling. ہاں؟ False ceiling. واہ۔ False ceiling. False ceiling, ساکوں ناں نہیں آندا، بڑا اوکھا ہے۔ اے سیلنگ دا یعنی کہ کم تھیندا پئے جناب، چھت تیار تھیندی پئی ہے۔ لالا، اے کیا ریٹ گھندے پئے؟ 70 روپے فٹ ہے۔ اے 70 روپیہ فٹ دا گھندے نے۔ 170 یا چھڑا 70؟ 70۔ 70 روپیہ فٹ گھندے نے۔ اچھا، اوں دے باوجود اے کتنے عرصہ توں اے کم کریندے پئے؟ 11 سال۔ 11 سال توں اے ٻال کم کریندے۔ جی دوستو، تے اینکوں آہدن سیلنگ دی چھت، تے میں اڄ انہاں کوں ناں پچھاں۔ ہاں لالا، تیرا ناں کیا ہے؟ محمد صفدر۔ محمد صفدر۔ لالا، تیرا ناں کیا ہے؟ محمد اختر۔ محمد اختر، تساں ݙوہیں بھرا تاں نہیں وے؟ جی، جی۔ سکے بھرا ہے؟ جی۔ وݙا کیڑھا ہے؟ وݙا توں ہے؟ اے وݙا اے لڳدے تے۔ بس۔ ہیں؟ عمر دے تقاضے نال میں وݙا۔ نہ، عمر دے تقاضے نال اے وݙا ہے، تے اگر میں جان صحت نال ݙیکھو تاں اے وݙا لڳدے۔ ایں وجہ توں کہ دوستو، تے اساں اے چھت لویندے پئے ہیں جیڑھی اپݨا دفتر، یعنی کہ بڑا وی آئی پی پروٹوکول ہوسی ساݙا، جیڑھے بندے کول وی ٹیلنٹ ہوسی، جیڑھا بندہ ساݙے کول آوݨا چاہندے، او وی آ سڳدے ساݙے کول۔ انشاءاللہ اساں ضرور انہاں نال وی تعاون کریسوں، او ساݙے نال تعاون کریسن، اساں تہاݙے نال تعاون کریسوں۔ دوستو، ڳالھ اے کجھ، ساݙا دفتر جیڑھا بݨدا پئے نا، ساݙا دفتر بݨدا پئے، اے چھت پئی بݨدی ہے، چھت جیڑھے ویلے تیار تھی ویسی، اوندے بعد باقی جیڑھا دفتر ساݙا بݨسی، اوندے دفتر دے بݨݨ دے باوجود وت تہاکوں اے ݙکھیسوں کہ ساݙا دفتر بݨ چکے، تیار تھی چکے، وت تہاکوں اوکے کر کے ݙکھیسوں۔ میں تہاݙے نال اے ݙیکھو کیویں کیویں ویڈیو گھن کے آنا، کتھوں کتھوں دور دور توں ویڈیو گھن کے آنا۔ تساں شیئر کیتا کرو، یوٹیوب تے ونڄ کے چھپے رستم ٹی وی سرچ ضرور کیتا کرو۔ دوستو، میں تہاݙے پچھوں آنا، حقیقت ہے، میکوں کوئی لالچ کائے نہیں، یقین کرو۔ ہاں، نہ میکوں کیمرہ مین نال، نہ میکوں ڈائریکٹر نال لالچ ہے، نہ میکوں ٹی وی چینل نال لالچ ہے۔ اے صرف تہاݙے نال لالچ ہے۔ ایں ڳالھوں لالچ ہے کہ میرے دوست دیس پردیس دے وچ ٻیٹھے ہوندن، میری ویڈیو ݙیہدن، تے دوست شیئر ضرور کیتا کرو۔ تے میں بار بار ویڈیو تے ایں وجہ توں نہیں آندا، میں کئی عرصہ بعد آنا ایں ڳالھوں کہ میکوں پتہ ہوندے کہ میرے دوست میرے واسطے تانگھ وچ ٻیٹھے ہوسن کہ ہیں واسطے آنا۔ تے اچھی ڳالھ ہوندی، میں بڑا لیٹ ایں واسطے آنا کہ دوست میرے نال محبت رکھیندن، کیونکہ اوندے باوجود کہ میں بار بار تاں کر کے آنا کہ محبت ہے تہاݙے نال۔ دوستو، اے تہاکوں پتہ ہے چنڳا بھلا، واٹس ایپ دا اے تلے نمبر لکھیا ہے۔ اڳے میکوں کلک کرو، اڳے سمجھ کوں لنک کرو، جناب میرے نال رابطہ کرو۔ تے اوندے باوجود واٹس ایپ تے تساں بھلݨا نہیں۔ اگر تہاکوں نمبر فرض کیتا اگر تہاکوں نمبر تلے لنک کریسو، تے اوندے باوجود نمبر وی ݙتا ہویا واٹس ایپ دا، تے تساں لازمی ساݙے نال رابطہ کریسو۔ جیندے کول ٹیلنٹ ہے چھوٹا موٹا، او وی ساݙے نال رابطہ کریسی، انشاءاللہ اساں وی تہاݙے نال رابطہ کریسوں، ضرور کریسوں۔ میں ہݨ اجازت چاہساں، پاکستان زندہ باد۔